سلام كما يتصنف تفتواتن كبراتن تخطاتل تدوي تي في نسعى زدالنا لكم حصرتن واناون زيناتات حجنا لكم قريبنا لنام كتكتاتلونا عدمنايو بكندي أرس سنة بتاتهم فليمنا لنام علم لغا محبرس مهوران سوميان تقرأ GSTS وفرت علماء يكايدن اللوكبل كسيسوم أبي كتما دبدبون سدراس واتن تقارلتن تربحت زقبر بلعلى إسران حادن مليون بر هنسات مسارة المعات يسالت علوم نزت عاقة إيرتراوز تلأخ جنزب تماقيل زوسد آبال بوليس بمأسرتن جنزبن كمستقطعات قليتو قدامي منستر أبي أحمد صباح كاب آبالات بايتو كالتزوين زل على الحطوطات ملاشن مبرهن كمخانو تقليتو بريزيدانت فلاديمير بوتين مش بريزيدانت أمريكا دونالد ترامب دحر زكايدو ناي تيليفون ركب أبلع لمدبرات ساعاتن مسارة المعاتاتن زفت متكعتي دون مبال تسمامعو نابزرزور سجيرنا لنا مش على تاو زيناتات بينيام حدش سناي مكتتال علم لغا محبرسة مهورانن سميان تقرأ GSTS وفرت علماء يكايدن آلو كبل كسيسوم أبلالي علم لغا محبرسة مهورانن سميان تقرأ GSTS تجمرت علماء بحافشا أب أنتار ناس أتكالات تقرأ زلو مكسقاس ملا أبالن حزب تقرأين كفولت إيقبا كبليو GSTS هفليتو زلوم تي تكالاب زوتو مغلطي كاب تقرأ كساب دياسبوراز توقجلو وحدات سبات أبلالي GSTS أمرارحون أبالاتون بقلوعن بحوئن وفرت علمان شمت فاني كايد اللو قبل قليتهم GSTS ناي قجلنا مسارح اندحر زي كوينو كفرس علو بموبال كاترن ليت الناس رحومت يوميم حجوون يقصل اللو كبليو كسيسو تكال نايزي مغزل تادما هبز غربا قزين GSTS زتلال وفرمت قاب فيرما بعلي هي كايدو علو كبل حبيروم نابتحج زلنا يعزق خناتو زقبرونا نقرات حادنات اتكالا زي مهلو مخانو ناتفلتم حجون تقرأي ولا حدا ناس أتكال كي يلواز قبر زلو تقباري بموبال كم تقارو كنت إيفو زلنا بتاناي تقباري كبل قليتوم بسر GSTS تقالا تقرأين زخون سبات وطي زلو متخاف فيرمام GSTS زيو كلن أكال نايت تقال مسئلا من مفراسن اوكي تقبارومي بموبال اتمقلت علاو غيروم GSTS تماليوهن لومي باهاقون سرحون معبلتي ديمقراسياويت فتحن تحتاتنتن زعاسلا وحو السلام سفنا تقرأي أم مفتر ناي بعلو أستواطو زبركت زلو ناي تقارو مهوران وداو مخانو كفلت إقباء كبلون قليتوم أب كتما دبدبون سدراس واتن تقادلتن تربحت زقبر بالالإسران حدن مليون بر هنسات مسارة المعات يكايدالوم أتحابار مسارة المعات بيت مازاقا كتما دبدبو ممهرت أقاي ولا قريما كم زقلتوهم أبطاقة ما بزكاير زلو سرحات بروجيكت تفاسس سدراس واتن تملست حربنيات هاتقادلتن كوينوم عسران سلستان دقانوس يحاويسو لعلي 7 كلتن زخونو حايل لسابت وديوم يسرحو كم زلو حبيروم أكايد سراح بيت مازاقا كتما دبدبو آيت التصفاي قبرش اللاس كم زقلتوو كتما دبدبو كابتن أبساس سايبر كزركبا عشل كتماتات حانتو كوانت خونت أبزو ساعات زي أبقلتوف معوالة ركب كتما يام أبطاقة ما بلع الإسران حدن مليون بر ناي تفاسس بروجيكت حاوشو بركز بولو سرحاتي سرحو كمزلون بدمرو أبقلتشن عصر شواتنا متمرت أستاذ 7 مليون برزودو مسففح مبراهتي تقام 6 ماين مقلال ناي غاراغانتي سرحاتي حملواي بوتان مزناق انزم مساسولو استفلالي بروجيكتات كمز تتحازو توم أكاد سراح حبيروم سرع عدل زرخبو وغنات بوغنوم كما نازبول بزحات هبصقم زركبو سدراس واتن تقادلتن عدل سرح مفتار كله كربارب كام زغبا مغلاصوم ጉዳያት ኮሙኒኬሽን ወረዳ ፎረም ገሊጾም ንዝተዓገተ ኤርትራዊ ዝተላኸ ገንዘብ ተማቂሉ ዝወሰደ አባል ፖሊስ በማእሰርትን ገንዘብን ከም ዝተቀጻዐ ተገሊጹ ቢሮ ፍትሕ ትግራይ ኣብ ዘውጾ ሓበሬታ እቲ ገበነኛ ዝተባሃለ አባል ፖሊስ مسكالوت تخصصت بمخان تعاقيتون زنبر إيرتراوز تلاخه 50,000 قرش تماقيلو بموساديو تخصيصو تخصاصي كبروم قديز تبالا أبال بوليس وردا أقلا كوينو بوليس هاو سلطانو تتقيمو نتيجبان كام زفتو مستحبر خوينو قبان حقي عنك 30 كلتن زبار حدها مسقاواج كوتري
1178 ዝባር 2012 ዓንቀጽ 8 ዝባር 2 ሕብ ምትሕላፍ ብዓቃብ ሕጊ ክስ ዝተመስረተሉ ኮይኑ ነዚ ጉዳይ ክርእ ፀንሐ ማእኸላይ ቤት ፍርዲ ምድብ መጋባያን ትጮ ድማ ንተኸሳሲ ጥፋኣተኛ ብምባል ብዕለት 1 ወርሒ 7 2017 ዓ.ም ኣብ ዝወዓለ መጋባያ ብ7 ዓመት ማእሰርትን 10,000 ቅርሺ ክቕፅዕን ወሲኑሎም። ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ጽባሕ ካብ አባላት ባይቶ ወከልቲ ህዝብን ዝለዓሉ ሕቶታት ምላሽን መብርህን ክህብ ምዃኑ ተገሊጹ። እቲ ቀዳማይ ሚኒስትር ብተወሳኺ ጸብጻብ ፈጻጽማ ቀዳማይ መንፍቕ በጀት ዓመት 2017 ዓ.ም መንግስቲ ፌደራል መበገሲ ብምግባር ካብ አባላት ባይቶ ወከልቲ ህዝቢ ንዝለዓሉ ሕቶታትን ርእቶታትን ምላሽን መብርህን ከም ዝህብ ዝተሓበረ ኮይኖም ኣብዚ ቀነ ምስ መራሕቲ ትግራይ ተኣሳሲሩ ዝተለዓለ ጉዳይ ብምልዓል ኣብቲ ጉዳይ መርገጽ መንግስቲ ኢትዮጵያ እንታይ ምዃኑ ክእንፍት ከም ዝኽእል ድማ ይግመት። ዜና ወጻኢ ፕሬዚደንት ቭላዲሚር ፑቲን ምስ ፕሬዚዳንት አሜሪካ ዶናልድ ትራምፕ ድሕሪ ዘካየዶ ናይ ቴሌፎን ርክብ ኣብ ልዕሊ መደበራት ፀዓትን መሰረተ ልምዓታትን ዝፍጸም መጥቃዕቲ ደው ንምባል ተሰማሚዑ እንትኾነ ሙሉእ ብምሉእ ተኽሲ ደው ንምባል ንዝቐረበ እማመ ኣይተቐበሎን። መራሒ ሩስያ ነቲ ኣሜሪካውያንን ዩክሬናውያንን ኣብ ስዑድ ዓረብ ተራኺቦም ንሓደ ወርሒ ዝጸንሕ ኩለ መዳያዊ ተኽሲ ደው ንምባል ዘዳለውዎ እማመ ክፍርም ፈቃደኛ ኮይኑ ኣይተረኸበን። ፑቲን እዚ ኩለ መዳያዊ ዕርቂ ግብራዊ ክኸውን ዝኽእል ንዩክሬን ዝወሃብ ወታደራውን ጸጥታውን ደገፍ ደው ምስ ዝብል ጥራይ ምዃኑ ገሊጹ። እተን መሓዙት ዩክሬን ዝኾና ሃገራት ኣውሮጳ ነዚ ቅድመ ኩነት እዚ ኣቐዲመን ነጺገኖ እየን። ልኡኽ ኣሜሪካ ኣብ ማእኸላይ ምብራቕ ስቲቭ ዊትኮፍ ኣሜሪካ ኣብ ጉዳይ ዩክሬን ኣብ ስዑድ ዓረብ እትገብሮ ዝርብ ዝመጽእ ሰንበት ክቕጽል ምዃኑ ገሊጹ። ኣብዚ ን3 ዓመት ዝቐጸለ ኩናት ሩስያ ነቲ ቅድሚ 6 ኣዋርሕ ብዩክሬን ዝተተሓዘ መሬት ኩርከስ ዳግማይ ክትመንዝዕ ክኢላ ኣላ። ውፅኢት ናይቲ ትራምፕ ብሰሉስ ዝገበሮ ናይ ቴሌፎን ጻውዒት ምስቲ ቅድሚ ሓደ ሰሙን ዝነበረ ክነጻጸር እንከሎ ኣሜሪካ ኣብ መርገጺኣ ለውጢ ከም ዝገበረት ዘርኢ ኮይኑ ክልቲኦም መራሕቲ ኣብ ማእኸላይ ምብራቕ ተወሳኺ ዝርብ ሰላም ብቕጽበት ክካየድ ተሰማሚዖም። ልኡኻት ኣሜሪካ ኣብ ዝሓለፈ ሰሉስ ኣብ ጅዳ ምስ ዩክሬናውያን መዘናታቶም ኣብ ዝተራኸብሉ እዋን ነቲ ን30 መዓልታት ተኽሲ ደው ክብል ዘቕረብዎ እማመ ዩክሬን ክትቅበሎ ኣእሚኖምዋ ምንባሮም ይዝከር። ጻውዒት ቴሌፎን ትራምፕን ፑቲንን ምስ ተዛዘመ ንወጋዓዊ ምብጻሕ ብሰሉስ ናብ ፊንላንድ ዝኣተወ ፕሬዚዳንት ቮሎዲሚር ዘለሰንኪ ኣብ መሰረተ ልምዓት ዘተኮረ ዕርቂ ክካየድ ኣብ ዝቐረበ ሓሳብ ንኽዛተ ቁርብ ምዃኑ እኳ እንተገለጸ ዝያዳ ዝርዝራዊ ሓበሬታ ከም ዝደሊ ግን ገሊጹ። ዘለሰንኪ ሩስያ ብርቱዕ መጥቃዕቲ ሰብኣልዎ ነፈርቲ ድሕሪ ምክያዳ ኣብ ዝሃቦ መግለፂ ድማ ፑቲን ተኽሲ ደው ንምባል ከም ዝሓንገደ ከሲሱ። እቲ መራሒ ዩክሬን ሩስያ ኣብ ሱሚ ዝርከብ ሆስፒታል ከምኡውን ስሎቪያንስክ ንዝርከብ መደበር ሓይሊ ኤሌክትሪክ ዘጠቓለለ ደብዳባት ከም ዘካየደት ወቒሱ። እቲ ዝሕዝን ኣብ ሲቪላዊ መሰረተ ልምዓታት ዘነጻጸረ መጥቃዕቲ ምክያዶም እዩ ክብል ዘለሰንኪ ኣብ ኤክስ ኣስፊሩሎም። ሎሚ ፑቲን ነቲ ሙሉእ ብምሉእ ተኽሲ ደው ንምባል ንዝብል ዝቐረበ እማመ ወዲኡ ነጺግዎ ክብል ድማ ወሲኾም። ትራምፕ ኣቐዲሙ ኣብ ማሕበራዊ መራኸብታት ኣብ ዘቐመጦ ጽሑፍ እቲ ምስ መራሒ ሩስያ ዝገበሮ ርክብ ኣዝዩ ጽቡቕን ኣፍራይን ምንባሩ ከምኡውን ንብዙሓት ሸነኻት ውዕል ሰላም ከም ዝተዘተየሎም ጽሒፉ ኣብ ቱሩዝ ኣብ ዝሃቦ መግለፂ እውን ነዚ ኣብ መንጎ ሩስያን ዩክሬን ዝካየድ ዘሎ ኣዝዩ ዘስካሕክሕ ኩናት ደው ንምባል ብቁልጡፍ ክንሰርሕ ዝብል ርድኢት ሒዝና ኣብ ኩሎም መደበራት ፀዓትን መሰረተ ልምዓታትን ተኽሲ ደው ክብል ተሰማሚዕና ኣለና ክብል ገሊጾም። እምበር ከስ ፍትዋትን ክቡራትን ተኸታተልቲ ደደቢት ቲቪ ነስዓ ዘዳልናልኩም ዜናታት ነዚኦም ይመስሉ። ስለቲ ምክታልኩም ኣመስጊና ብኻልኦት ክሳብ ንራኸብ ሰሰናይ ንዓኹም።